کہ حرام مال یکے ءَ زرت مولوی ءَ حج کو زانتی حرام ءَ، تو آئی حج چون ایں؟ برات عزیزاں، مولوی بی غیر مولوی بی، اگر آ زانت کہ اے پیسہ حرامیں نا، اور پکا حرام ءَ، یعنی آئی یقین ہستیں زانتی، تو حرامیں پیسہ ءَ چہ حج قبول نبی، حج ثواب رونتے، انچو کہ حدیثاں چہ ہمیں معلوم بی۔ پرچی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ ما حدیث معروف مشہور ایں، یک مردمے حج ءَ روتیں، ہمودا ہم دعا کن، اللہ تعالی آئی دعایاں قبول نہ کن، آئی عملاں قبول نہ کن۔ پرچی؟ پرچی أنى يستجاب له، آئی پرچی قبول نہ باں کہ آئی ورگ و آئی نوشگ و آئی مال حرامیں۔ اشتو کا شک نیستیں کہ اللہ حرامیں مالا قبول نہ کن۔ حرامیں مال صدقہ، حرامیں مال حج کنگ، اے قبول نہ ایں، قبول نہ بیت۔ البتہ آیا آئی حج فرض ادا بی یا نہ بی؟ تو جمہور علماء کرا آئی فرض ادا بی۔ اے ہما مردمے کہ آئی حج پکا حرامیں مالا۔ بلے یکے پکا نہ، ہنچو شک ایں، یکے کاروبار حرامیں نہ کن، بلے نی شک ایں کہ اے حرامیں نہ، حرامیں نہ، آئی دگہ کاروبار ہوں ہستیں، دگہ مارکیٹ ہوں ہستیں، دگہ تجارت ہوں ہستیں، حرامیں کار ہوں ہستیں، مخلوط ایں یعنی۔ تو واللہ اعلم، یعنی آئی ہچ زانگ نہ بیتیں۔ گڑا اے آئی سرا، اے حکم آنی سرا نیتیں۔ اے حکم ہما مردمے کہ آ پکا زانتیں کہ مال حرام ایں، اور حتی کہ آ وت اگاں حج کن یا کہ دگرے گوشی، اے حج یعنی آئی قابل قبول نہ ایں، آئی ثواب و اجر حج رونتے۔ وقتی کہ حج تہا یک بے گناہی کنے و حج ثواب ناقص و کم با، گڑا اے ہم یک گناہی۔ آئی واسطہ ضروری ایں کہ توبہ و استغفار بکن، توبہ و استغفار بکن، بے شک اللہ تعالی غفور رحیم ایں۔ باقی آئی فرض حج آیا ادا بی، فرض حج ادا بی جمہور علماء کرا، اگرچہ آئی مال حرامیں ایں اور آ گناہگار ایں اور آئی حج ثواب کم باں یا کہ خلاص باں، بلے آئی فرض صحیح بی، ادا بی۔ واللہ اعلم، وصلی اللہ علی نبینا محمد۔